السلام علیکم میرے دوستو، اڄ چشمہ رائٹ بینک کنال دی تہاکوں ساری معلومات ݙینداں۔ اور چشمہ رائٹ بینک کنال تہاݙے مال ہن، جانور ہن، اے تہاݙے سارا نظام چلدا پئے۔ تساں چاول چائن، تساں اللہ دے حکم نال جانور رکھی پئے وے، دودھ پتیاں پیندے کھڑے وے، سارا نظام ݙیکھ گھنو۔ اے دودھ پتیاں، چاول، مال، جانور تہاݙے اوں ٹائم تک ہن جے تک تہاݙی چشمہ رائٹ بینک کنال سلامت ہے۔ خدا نخواستہ چشمہ رائٹ بینک کنال کوں کجھ تھی ڳیا تاں وت تہاکوں میں ݙسیندا پیاں، بھلا نہ دودھ پتیاں تہاݙیاں راہوݨے، نہ تہاݙے ٻال جتھاں ٻہہ کے کھیر چاہ پکیندن، نہ اے چاہ پکاوݨ دی رہ ویسی۔ ہݨ اے ݙیکھو، اے ڈھاریاں تے چشمہ رائٹ بینک کنال تے ہݨ اے ݙیکھ گھندے وے، اے ہݨ وچ ڈھارے سٹی پئن، کرینجے، کرینجے، کرینجے ادھی نہر وچ پریج ڳئی ہے۔ اے کیوں نہیں بݨیندے؟ وجہ کیڑھی ہے؟ کیوں نہیں وے تساں آپ ہک ہک ݙیہاڑ ٹریکٹر گھن کے ونڄو، سارے جتنے دوست ہیوے کوں جیویں زمیناں پہلے ڳنڈھیاں ٻدھیندے ہوے کوں گھڑ ݙیو، اے جاہ روز کیوں لیک تھیندی ہے؟ کیا وجہ ہے؟ اتے ٹریکٹر چلاؤ دبا کے۔ خان ایم این اے صاحب، ایم پی اے، ایم این اے اور سردار علی امین خان گنڈا پور، فیصل خان کنڈی گورنر۔ ڳالھ سݨ، اڳے آکھدے ہن نا لوک، فلاݨا کون ہے؟ گورنر دا پتر ہے۔ توں ساݙے ڈیرے دا گورنر ہے۔ اے ساݙے مالاں دا رزق ختم تھیوݨ والے، جنگل ݙٹھی بݨے کھڑے ہن، ساݙی نہر ختم تھیوݨ والی ہے۔ تو مہربانی کر کے اللہ واسطے ساݙی نہر تے چکر لا، واپڈا افسر کوں بھیج۔ اے ݙیکھ گھنو، سارے مالاں دا چکر لوا تیکوں، اے ݙیکھ، اے ݙو ترے گھراں دا مال ہے۔ اساں کنتے نیسوں، ساݙی نہر خراب تھی ڳئی تاں مہربانی کرو، نہر دی مرمتی کرو۔ اے کروڑاں آدمی راہندن، ݙو تحصیلاں دا روزی روٹی ہے۔ اڳے 18 مہینے بکھ موئن، وت نہ مارو بکھ اللہ واسطے۔ نہر خطرے چ ہے، نہر دی ریپیئرنگ کراؤ، نہر کوں بݨایا ونڄے۔ لوکاں اپݨے جائیداداں ویچ کے ہݨ فصل بݨیندے پئن۔ 1.5 سال پہلے شودے اوکھے تھی ڳئن۔ ہݨ اے جیڑھے چاولاں دے کئی ساوے تھئن، او چاولاں والے پیسے تے ٻئے لا کے تے او کݨکاں واہی کھڑن، ڳنے واہی کھڑن، اتوں نہر خطرے چ آ ڳئی ہے۔ مہربانی کر صدر صاحب، وزیر اعظم صاحب، اڳے ساکوں تساں ٻہوں ہی اوکھا کیتے، تساں مہنگائی زور لاؤ، جتنی مرضی آکھنی ہے مہنگائی کرو، ساݙا پاݨی نہ کھسو۔ پاݨی کھسے نے تاں اے جتنا مال چوکھر جانور تیکوں نظر آندے پئن، عوام اے ݙو تحصیلاں دی اسلام آباد بند کر ݙیسی، ونڄ کے اسلام آباد ٻہہ ویسوں، اسلام آباد دے چمن ہی کھا ویسنے۔ مہربانی کرو، اساں ویسے بکھے ہیں، پہلے ساݙے سیلاب گھر گھن ڳئے، ساݙے گھر ویسے کونی، تمبو ݙتے ہن، کہیں دے ہن تے کہیں دے کونی، اتھائیں آ کے اساں تمبو لا لیسوں۔ ایں دی کار نہ ہوسوں، عمران خان دی کار جیڑھی پارٹی تے زور ݙے ویسوں۔ اساں بکھ مرسوں، ترس مرسوں، اتھائیں پئے رہسوں۔ ݙیکھ گھن ساݙے جانور، مہربانی کر تے نہر دے اتے چیف واپڈا کوں آکھ، فوراً ایندے تے ایکشن کرے، نہ تاں وت